ئامېرىكا دۆلەت خەۋپسىزلىكى مەسلىھەتچىسى روبىن ئوبرېيېن خىتاينىڭ شەرقىي تۈركىستاندا ئۇيغۇرلارغا تۇتقان مۇئامىلىسىنىڭ ئىرقىي قىرغىنچىلىققا يېقىنلىشىدىغانلىقىنى ئېيتتى. ئوبرېيېن جۈمە كۈنى ئاسپېن ئىنستىتۇتىدا ئۆتكۈزۈلگەن بىر تور يىغىنىدا سۆز قىلغاندا، خىتاينىڭ باستۇرۇشلىرى ھەققىدە توختالدى. ئۇ ئۇيغۇرلارنىڭ ۋەزىيىتىنى تىلغا ئېلىپ، ئەگەر ئىرقىي قىرغىنچىلىق بولمىسا، ئۇنداقتا شەرقىي تۈركىستاندا ئۇنىڭغا يېقىن بىر ئىش يۈز بېرىۋاتىدۇ، دېدى. ئۇ سۆزىدە ئامېرىكا تاموژنا دائىرىلىرىنىڭ شەرقىي تۈركىستاندىن كەلگەن زور مىقداردىكى ئادەم چېچى مەھسۇلاتلىرىنى مۇسادىرە قىلغانلىقىنى تىلغا ئالدى ھەمدە خىتاي ھەقىقەتەن ئۇيغۇر ئاياللىرىنىڭ چېچىنى چۈشۈرۈپ، چاچ مەھسۇلاتلىرىنى ياساپ، ئۇلارنى ئامېرىكىغا ئەۋەتمەكتە، دېدى. ئامېرىكا تاموژنا ۋە چېگرا قوغداش ئىدارىسى بۇ يىل 6-ئايدا خىتايدىن كەلگەن بىر تۈركۈم ھەقىقىي ئادەم چېچى مەھسۇلاتىنى تۇتۇپ قالغان بولۇپ، بۇ مەھسۇلاتلارنىڭ شەرقىي تۈركىستاندىكى يىغىلىش لاگېرلىرىغا قامالغان ئۇيغۇرلارنىڭ چېچىدىن ياسالغان بولۇشى مۇمكىنلىقىنى ئېيتقان. ئىقتىسادشۇناس ژۇرنىلىنىڭ بۇ سانىدا تەتقىقاتچى ئادرىيان زېنز تەمىنلىگەن سانلىق مەلۇمات ئاساسىدا ئۇيغۇرلارغا قىلىنىۋاتقان زىيانكەشلىك ئىنسانىيەتكە قارشى جىنايەت ماۋزۇلۇق بىر پارچە ماقالە ئېلان قىلىنغان. ماقالىدە قەشقەر ۋىلايىتى ۋە يەركەن ناھىيەسىدە 2019-يىلنىڭ ئاخىرىغىچە 880 500 بالىنىڭ ياتاقلىق مەكتەپكە ئورۇنلاشتۇرۇلغانلىقى، بۇ ساننىڭ 2017-يىلدىن بۇيان 383 مىڭغا يېقىن ئاشقانلىقى كۆرسىتىلگەن. 2018-يىلى بۇ ئوقۇغۇچىلارنىڭ 9500دىن كۆپرەكى يەككە جاپالىق ياكى قوش جاپالىق دەپ خاتىرىلەنگەن. يەككە جاپالىق دېگەنلىك ئاتا-ئانىسىنىڭ بىرى تۇتۇپ كېتىلگەنلىكىنى، قوش جاپالىق دېگەنلىك ئاتا-ئانىسىنىڭ ھەر ئىككىلىسى تۇتۇپ كېتىلگەنلىكىنى كۆرسىتىدىكەن. ماقالىدە ئېيتىلىشىچە، 2019-يىلى يازدا يەرلىك ھۆكۈمەتلەر باشقۇرىدىغان توردىن چۈشۈرۈلگەن ماتېرىياللارنىڭ بىر قىسمى بولغان ھۆججەتلەردە كۆرسىتىلىشىچە، بارلىق بالىلارنىڭ تۈرمىدە، تۇتۇپ تۇرۇشتا ياكى قايتا تەربىيەلەش مەركىزىدە كەم دېگەندە بىر ئاتا-ئانىسى بار ئىكەن. بۇ بالىلارنىڭ ھەممىسى ئۇيغۇرلارنىڭ بالىلىرى ئىكەن. مەلۇماتلارغا قارىغاندا، ئاتا-ئانىسى تۇتۇلۇپ كەتكەن بىرمۇ خىتاي بالا يوق ئىكەن. خىتاي ئامېرىكا ھۆكۈمىتىنىڭ ئامېرىكىدىكى بىر قىسىم ئۇنىۋېرسىتېت ۋە مەكتەپلەرگە قىلغان كۇڭزى ئىنستىتۇتى بىلەن باشقۇرۇۋاتقان تىل پروگراممىلىرى توغرىسىدىكى ئاگاھلاندۇرۇشىغا ۋە تاشقى ئىشلار مىنىستىرى مايك پومپېئونىڭ بۇ ئورگانلارنى تاقاش كېرەك دېگەندەك سۆزىگە ئىنكاس قايتۇردى. ئامېرىكا تاشقى ئىشلار مىنىستىرلىقى ۋە مائارىپ مىنىستىرلىقى ئالدىنقى ھەپتە كۇڭزى ئىنستىتۇتى بىلەن ئورتاق تىل پروگراممىسى يولغا قويغان مەكتەپلەرگە يوللىغان خېتىدە، بۇ ئورگانلارنىڭ خىتاي كومپارتىيىسىنىڭ ئىدىيە ۋە سىياسىي مەقسىتى ئۈچۈن مائارىپ ئورگانلىرىدىكى پىكىر ئەركىنلىكىنى چەكلەشكە ئىشلىتىدىغانلىقىنى ئاگاھلاندۇرغان. خەتتە ئۇنىۋېرسىتېت ۋە مەكتەپلەرگە زۆرۈر تەدبىرلەرنى قوللىنىپ، ئورگانلارنىڭ پائالىيىتىنى نازارەت قىلىش ۋە مائارىپ مۇھىتىنى قوغداش تەۋسىيە قىلىنغان. پومپېئو فلورىدا ۋە مىچىگان شتاتلىرىدا قاتناشقان رادىيو پروگراممىلىرىدا كۇڭزى ئىنستىتۇتىنى تاقاش كېرەك دېگەندەك قاراشنى ئوتتۇرىغا قويغان. خىتاي پىرېزىدېنتى شى جىنپىڭ نۇتۇق سۆزلىگەندە قاتتىق يۆتىلىشكە باشلىدى. دۆلەت تېلېۋىزىيەسى نەق مەيدان تارقىتىشنى توختاتتى. خەۋەر قىلىنىشىچە، پۈتۈن دۇنياغا تارقالغان ۋۇخەن ۋىرۇسى ئوتتۇرىغا چىققان خىتايدا دۆلەت رەئىسى شى جىنپىڭنىڭ گۇاڭدۇڭ ئۆلكىسى شېنجېن شەھىرىدە قىلغان سۆزىنىڭ ئاخىرقى 10 مىنۇتىدا قايتا-قايتا يۆتىلىپ كەتكەن. ئۇنىڭ سۆزىنى نەق مەيداندىن تارقىتىۋاتقان دۆلەت تېلېۋىزىيەسى بولسا، بۇ ۋاقىتتا كامېرانى شى جىنپىڭدىن باشقا ياققا بۇرىۋالغان. يەنە بىر تەرەپتىن، شى جىنپىڭنىڭ كۆپ قېتىم يۆتىلىشى ۋە دۆلەت تېلېۋىزىيەسىنىڭ تارقىتىشنى توختىتىشى ئۇنىڭ سالامەتلىك ئەھۋالى توغرىسىدىكى پەرەزلەرنى كەلتۈرۈپ چىقاردى. قىرغىزىستان پىرېزىدېنتى سورونباي جېئىنبېكوۋ ئۆزىنىڭ ئىستېپا بېرىشنى قارار قىلغانلىقىنى بايان قىلدى. قىرغىزىستاندا ئۆتكۈزۈلگەن پارلامېنت سايلىمىدىن كېيىن كېلىپ چىققان نامايىشلاردىن كېيىن سايلام نەتىجىسى ئەمەلدىن قالدۇرۇلغان ئىدى. جېئىنبېكوۋ پايتەخت بىشكەكتىكى ئىجتىمائىي، سىياسىي ۋەزىيەتنىڭ يەنىلا جىددىي ئىكەنلىكىنى كۆرسىتىپ مۇنداق دېدى: تۈنۈگۈن مەن يېڭى مىنىستىرلار كېڭىشىنى تەستىقلىدىم، ئەمما بۇ جىددىيلىكنى پەسەيتمىدى. مېنىڭ دەرھال ئىستېپا بېرىشىم توغرىسىدىكى تەلەپلەر داۋاملاشماقتا. نۆۋەتتىكى ۋەزىيەت ئىككى تەرەپلىك توقۇنۇشقا يېقىنلاشتى. ئەسكەرلەر ۋە بىخەتەرلىك قىسىملار قورال ئىشلىتىپ پىرېزىدېنت تۇرالغۇسىنى قوغدىشى كېرەك. لېكىن مەن ئۈچۈن ھەر بىر پۇقرانىڭ ھاياتىدىنمۇ قىممەتلىك نەرسە يوق. مەن تارىختا ئۆز خەلقىنىڭ قېنىنى تۆككەن پىرېزىدېنت سۈپىتىدە ياد ئېتىلىشنى خالىمايمەن. شۇڭا مەن خىزمىتىمدىن ئىستېپا بېرىشنى قارار قىلدىم.